اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪيون پيا رتو ديرو مان رپورٽ احسان بوزدار جي رتو ديرو ۾ ربيع الاول جي جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جلوس جا بهتر انتظام سيڪيورٽي صفائي ۽ بجلي جي بندش ڪرڻ ۽ ٻين مطالبن جي مڃتا لاء 29 سيپٽمبر تي ڌرڻو هنيو ويندو قاري واجد علي قادري مرڪزي جماعت اهل سنت اڳواڻ قاري واجد علي قادري پريس ڪانفرنس ڪندي چيو ته ربيع الاول جي 10 ۽ 12 ربيع الاول تي نڪرندڙ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي ريلين دوران پوليس طرفان بهتر سيڪيورٽي جا انتظام نه هئڻ، پوليس نفري گهٽ هئڻ افسوس جوڳو عمل آهي. D I G Larkana ۽ D C Larkana سميت ايس ايس پي لاڙڪاڻو ۽ ٻين سان ميٽنگ ٿي، انهن بهتر انتظامن جي خاطري ڪرائي پر نڪرندڙ جلوس جي ٽائيم نه سيڪيورٽي هئي نه صفائي ۽ نه انڪروچمينٽ هٽائي وئي ۽ بجلي جي به هٿرادو لوڊشيڊنگ ڪري عاشقان رسول صلي الله عليه واٰله وسلم جي دل آزاري ڪئي وئي. انتظامي نااهلي ۽ مطالبن جي مڃتا لاء 29 سيپٽمبر تي بائي پاس تي جماعت اهل سنت طرفان ڌرڻو هنيو ويندو جنهن ۾ هزارين عاشقان رسول صلي الله عليه واٰله وسلم مطالبن جي مڃتا تائين ڌرڻو هڻي ويهي رهنداسين. کوئی انصاف نہیں ہے اور میں رتو ڈیرو والے عوام عوام کو اپیل کرتا ہوں آئیں ہمارے پاس رتو ڈیرو کو انشاءاللہ 29 تاریخ کو بند کر دیا جائے اور سارے مسلمان بھائی عاشق رسول ہمارے ساتھ دیں انشاءاللہ وہاں بائی پاس پہ ہم دھرنا دیں گے انشاءاللہ ہمارے مختلف بڑے لاکھوں کی تعداد میں انشاءاللہ دھرنا دیں گے جب ہمارے مطالبے پورے نہیں ہوں گے تب تک ہم دھرنا دیں گے وہاں پہ نماز بھی وہاں پہ پڑھیں گے اور ہم ذکر اذکار ادھر کریں گے اور ہم روٹی بھی ادھر کھلائیں گے سب کو اور انشاءاللہ ہم اپنے ساتھ کفن بھی لے کے آئیں گے۔ ہم آخر میں یہ کہہ کر اپنا گفتگو ختم کر دیں گے، فدا کا ابھی و امی یا رسول اللہ، یا رسول اللہ تیرے نام پر ہمارا جان اور مال سب قربان ہے۔ بہت بہت شکریہ۔ وڌيڪ خبرون ڏسڻ لاء ڏسندا رهو نيو مهراڻ نيوز.